روہی دے وچ جس وقت بارش نہیں ہوندی تے بڑا مشکل حالات ہوندے نے روہی دے لوکاں دے، تے انہاں دے ہک اظہار ہے کہ روہی دے رنگ مجھارے ہن، روہی دے رنگ مجھارے ہن، وݙے تنگ روہیلے سارے ہن، رب سائیں کرم دا مینہ چا ݙے، ہݨ مشکل تھئے گزارے ہن، روہی دے رنگ مجھارے ہن۔ بھیݙاں ٻکریاں اٹھ تے ڳائیں، کر منہ اتاں منگدے دعائیں۔ بھیݙاں ٻکریاں اٹھ تے ڳائیں، کر منہ اتاں منگدے دعائیں، ہݨ رحمت کر سوہݨا رب سائیں، پئے ݙینہہ کوں نظردے تارے ہن، رب سائیں کرم دا مینہ چا ݙے، تھئے مشکل ٻہوں گزارے ہن۔ بارش پوسی تاں کیا ہوسی کہ وس تھل پوسن، رنگ ول پوسن، جنڈی پھوڳ تے لاݨی پھل پوسن، ٹوبھے رڑیاں تھی جل تھل پوسن، وڄ پوسن خوشی نغارے ہن، رب سائیں کرم دا مینہ چا ݙے، ہݨ مشکل تھئے گزارے ہن۔ جنڈ سنگریاں نال لݙیج ویسن، جنڈ سنگریاں نال لݙیج ویسن، ملھے ٻیراں نال بھریج ویسن، پھوڳ پھلاں نال کجیج ویسن، ٻوٹے ساوے نظرسن سارے ہن، رب سوہݨا کرم دا مینہ چا ݙے، تھئے مشکل ٻہوں گزارے ہن۔ شکریہ سر۔ اور لال گلابی کریاں ہوسن، کریاں، لال گلابی کریاں ہوسن، پھلاں دے نال بھریاں ہوسن، ٻچ ٻچڑیاں ہریاں ہوسن، پھل پھٹسن گھاہ تے چارے ہن، رب سائیں کرم دا مینہ چا ݙے، تھئے مشکل ٻہوں گزارے ہن۔ اور ٹوبھے تھیسن تار متاراں ول، ٹوبھے تھیسن تار متاراں ول، وڳ پیسن جوڑ قطاراں ول، پاݨی بھرسن روہی دیاں ناراں ول، پوسن بوچھݨاں دے لشکارے ہن، رب سوہݨا کرم دا مینہ چا ݙے، تھئے مشکل ٻہوں گزارے ہن۔ لڳ پوسن رونق تے میلے، لڳ پوسن رونق تے میلے، چا بستے پیر اتے چیلے۔ لڳ پوسن رونق تے میلے، چا بستے پیر اتے چیلے، آ منگسن بھیݙاں تے لیلے، وارے ہوسن یار نیارے ہن، رب سائیں کرم دا مینہ چا ݙے، تھئے مشکل ٻہوں گزارے ہن۔ عبدالقیوم عابد ہے میݙا ناں، روہی وسدا مڈھ قدیم دا ہاں۔ عبدالقیوم عابد ہے میݙا ناں، روہی وسدا مڈھ قدیم دا ہاں، پتر اللہ وسائے حکیم دا ہاں، لوکی ڄاݨدے کجھ کجھ سارے ہن، رب سائیں کرم دا مینہ چا ݙے، تھئے مشکل ٻہوں گزارے ہن، روہی دے رنگ مجھارے ہن، روہی دے رنگ۔ بہت شکریہ سر۔